سیدو، دگہ تو وش و خیر ئے، ٹھیک ٹھاک ئے، طبیعت وش ئے، تو شریا ڈڈ ئے، تئی مردم پارٹی وش اَں۔ پدا جان، تو منا ببخش، تو منی دوستیں مردمے ئے، من تئی لوگا پترتگوں۔ تئی عزت منی عزت ئے، سروچاں۔ شریں گپے چیزے بوتا منا ببخش۔ ما آئندہ واسطہ ویڈیو میڈیو تئی واسطہ نہ بنانی، گپ نہ جیں، من تو ہمیشہ واسطہ دوست۔ فرمائی کہ منا چہ علاوہ۔ آ بلے وقت۔ پلانی ای وڑ بگوش۔ اے نہ، نہ، بلے وقت۔ تو وتی بگوش۔ وتی بگوش۔ منی چے بگوشی، منی دوست ئے پدا من اے واجہ پورے بلوچستان بلوچ، منی پاکستان بلوچ، ما شما دل چڑی وشکی کہ مرد ہمیشی مولا نویدو۔ آؤ۔ ایشی منی بارہ گپ جتگا۔ اے 50 چکر منی لوگ دپا اتکا۔ کہ منا معاف بکن، من بے عقلی کتا بلائیں، من یکے پرماتا۔ پرماتا۔ مطلب اے ترا دگہ یکے اگاں چی گوشی، آئی کہ گپ جنگے تو ایر تو وتی بجن سر۔ وتی بجن۔ من غریبی مردمے، من کسی بارہ ویڈیو نہ دیں۔ چہ من بھی بچائے۔ ہاں نا۔ نو آئندہ اے وڑی غلطی من نہ کئیں۔ منا توبہ ایں۔ منا بس ایں نو۔ ترا بخشتے ترا ہو۔ سمجھتے؟ بخشتے ترا۔ دگہ وش ئے نا، تئی طبیعت وش ئے نا۔ ما بھائی دوستاں، مئے ویڈیو بچارے، مئے گپاں بچارے، ما دلی دوستاں دوئیں۔ چاریں۔ دگہ حال کنے بارے۔ دگہ نشہ ئے گور تو تریاک کنگا ئے مرچاں۔ تریاک، او تریاک۔ تو چی نشہ؟ تو بیا کمو مرچی دوست تو بھی بجن۔ قسمت بے با۔ چیا؟ قسمت نشہ بکی، کلام بکے۔ او۔ نہ، اے قسمت منی ما بات۔ اے نشہ باری اللہ تبارک تعالی منا موت میں شتنے۔ اے نہ، نہ۔ کرسٹال و نشہ و شیشہ۔ کرسٹال شیشہ ما تریاک کرے، ما کرسٹال کرے، نہ کہیں، شیشہ کرے۔ نہ کہیں، کانے تو۔ تنا میں سیاہ۔ کانے۔ ان تنا میں سیاہ۔ او ما ترا بخشتا۔ آؤ۔ او آئندہ کسی واسطہ ویڈیو دگہ را نہ بنائے، نہ بنائے۔ ہاں؟ من بخش۔ لکھ روپی بدا۔ نو بس ایں۔ ہاں؟ دگہ وش ئے۔ منت وار۔ مہربانی۔